أيي عسلامة عسلامة، أهلين معك أسماء ملك الأعلام. عسلامة أسماء، ألو عسلامة، يا حويلك. الحمد لله، عايشك. ألو je vous appelle concernant votre commande. Donc les transports sont disponibles. أي Donc est-ce que je peux faire passer cette commande à 60 francs après je ferai la livraison. D'accord. Si vous êtes au courant que la livraison est gratuite à partir de 70 dinars. La livraison est gratuite à partir de 70 dinars. Manta ena à partir de 70 000 mais commande m'tehi. Toi, les livraisons m'tehi gratuites. Sinon, 7000. Aqal m'a 70 000, 7000 livraisons. Voilà, oui, exactement. Beh. Donc, on est à N-Sulfon dans le 65, donc d'accord, ça juste prête à un seul produit et 5 dinars, ou sur le 70. Ou les 6 dinars, va donc continuer à marcher. Nerba, amène un produit. Je préfère نربح un produit à وقتها. D'accord. انت باش تنصحني؟ انا والله عندنا كل شيء، معناتها عندنا لي كلوز، لي طاشو هذوك لي ايلاينر. لا ما عنديش ايلاينر برون. باهي ناخذ ايلاينر برون. اي داكوغ. سامحني ما سمعتكش. دينار 400. اي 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 باهي نعاود معاك باش نفهم بالكدا. باهي انا نسكن في تونس، دونك الكولي نتاعي يجيني ماكسيموم بعد 24 ساعه. ولا الكورسيير 48 ساعه. باهي دونك عندي 48 ساعه في يدي باش نقبل الكولي نتاعي. ويجيني وين انا؟ معناتها حتى كان مانيش في الدار ولا نخدم ولا حاجه، يجيني وين انا؟ وين انت؟ داكوردو. باهي لا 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 ما يسالش، بالك شي نبدا في الدار، دونك نخير نعطي لادريس نتاع نتاع الدار. وكان عندك شكون في الدار ينجم ياخذوا في عونك؟ مش كون باهي. انت في الخدمه قول له يا راهوش تجي تخدم، تنجم تبدا حتى تعطي دات اخرى نتاع ليفغيزون. داكوردو، معناتها نجم انا معاه نبدل الدات نتاع ليفغيزون. فوالا. داكوردو، ونخلصوا هو ديريكتومون، سي سا. ديريكتومون، دوما اون ما. داكوردو. Très bien, mais là je confirme la commande de Mtei. Merci beaucoup, Emma. Aïchek. Aïchek, merci beaucoup, Aïchek. Beslema. Bonne journée. Merci, Beslema.